Salam alaikum, je vous souhaite la bienvenue chez ma chaîne YouTube. Le sujet de l'alimentation, c'est un TP, d'accord? C'est le pendule simple, c'est un TP de physique, d'accord? Bon, اليوم مش حندير juste un TP نريبوندي على l'exemple de TP de pendule simple هذا ما كان هذا le modèle, mais juste راح نتانيك de plus راح نوريلكم كيفاش comment on va rédiger un compte rendu d'un TP. معناها كيفاش نكتب l'introduction, la conclusion, كيفاش نريبوندي على les questions, ainsi de suite. Donc طريقة صياغة الكونت روندو تاع تي بي راح تكون في هاد لا فيديو بلس راح نابليكيو معناها ما تكونش جوست نظري راح تكون براتيك وين راح نابليكيو على لو موديل تاع لو بوندول سامبل راح نسيو كيفاش نخدمو لو تي بي هذا داكور j'ai 2 semaines j'ai pas posté aucune vidéo شفت بلي c'est le temps pour poster une vidéo surtout que la demande راهي عليها بدات مع الوقت اللي بداو فيه لي تي بي بداو لهم بهاد لو تي بي plus d'autres, donc à chaque fois je vais essayer de faire un TP, d'accord. Et le pendule simple, la première des choses, dans un TP, la première des choses, c'est l'introduction. واش نقدر ندير فيها l'introduction يا اما ندير فيها la définition تاع هذيك العفسه معناها نعرف بها ce soit ندير une présentation par exemple اذا كانت عندي une terminologie c'est-à-dire مصطلح une terme نقدر ندير لها la définition ديالها au contraire لو كان تكون عندي un processus ولا une expérience هكذا complète comme celle-ci. Donc c'est un processus وين يكون مكون من عدة أشياء وعنده بزاف أهداف سي سا دونك ما نقدرش نديرو une définition راح نديرلو سو سوا une présentation سو سوا une description معناها نوصف المواد المستعملة إلى آخره d'accord donc surtout que celle-là c'est un structure donc تركيب voilà la deuxième des choses راح نذكر le but ولا les buts c'est-à-dire dans un TP peut-être il va y avoir de plusieurs parties, partie 1, partie 2, partie 3. À chaque partie, il y a un but. Le but général, il compte la somme de les buts كامل. Donc, par exemple, la gravité. La deuxième fois, la gravité, elle me permet de calculer le poids, par exemple. Donc, le poids, après, les équations de mouvement, معادلة الحركة. À la fin, je vais la période اللي هي الدور. يعني شحال صغير من المدة باش طار. شفتوا les étapes. Donc, هنا تكون عندي plusieurs parties. À chaque partie اسمح لي باش نحسب حاجه على فا وشنو هي الحاجه المهمه كامل سيتي لا بيريود داكور باش نوصف الحركه هذه شحال استغرقت من وقت فوالا سي سا لو بو جينيرال هذا سي جوست ان اكزامبل راح نشوفوه اليوم اوكي دونك قلنا ندوكرو لي بوت دونك نبدا لو بونجول سامبل واش نقدر ندير كوم اون انتروداكسيون بون هنا واش رانا نشوفو نديرو اون ديسكريبسيون ولا اون بريزونطاسيون على هذا الشكل فوالا. Donc, on considère une masse ponctuelle, au bout d'une liaison rigide sans masse de longueur L, voilà, d'accord. Donc, une liaison rigide sans masse de longueur L. C'est un fil, inextensible et d'une masse négligeable, c'est-à-dire la masse ديالو, الكتلة ديالو نقدر نهملها. Ou toujours la longueur L, toujours طول ديالو L. Bon, le fil la liaison pouvant tourner dans un plan vertical, voilà. C'est simple ومفهوم لحد الآن. دوكا راح نقول صاي درت description قصيرة de 3 lignes pas plus ولا 4 lignes 5 lignes au maximum ما طولوش بزاف. Voilà, donc راح نذكر دوكا les buts. وشنو هو البوت كي راح ندير لهاد le processus. هاد l'étude fait dans ce TP nous permettent de voir la première des choses c'est l'effet du poids. L'effet du poids ou la notion du poids تقل هذا النقطة راح نشوفها مليح ici. Comment? Bien sûr تانيك tendant constamment à ramener le pendule vers sa position d'équilibre. D'accord? Donc on a l'effet du poids tendant constamment à ramener le pendule vers sa position d'équilibre. Voilà. Donc هذا le poids راهو لو كان par exemple ندير l'écart هنايا نديرها l'écart c'est-à-dire الازاحه نزيح هذا الجسم هو يكون هنا ليكيليبر ديالو نزيحو لهنا عاود نطلقو عاود يولي يدور ستيم جور دو فيبراسيون حتى نقراوها في دوزيام اني فيبراسيون ابري كي خلاص يحبس لهنا. واش هي الحاجه اللي خلاتو يحبس لهنا؟ سي لو بوا هو اللي خلاه يعاود يرجع للبوزيسيون ديكيليبر ديالو. فوالا. دونك مادام عندي جوست لو بوا نقدر نكالكولي جي لا غرافيتي لو بوا لو تي c'est-à-dire la période, etc. Donc, هذا هو le but. Voilà. Bon, donc maintenant, j'ai عندي la partie تاع هنايا, تجي واحد la partie
اللي هي لا بارتي وين نذكروا فيها لي ريبونس، c'est-à-dire يكون عندي نتا توجور لو تيبيك فاش يعطيهولك sous forme d'un sujet sur le sujet فيه plusieurs questions تريبوندي على les questions un par un d'accord. هذيك لا بارتي تاع لي ريبونس على هذوك لي questions تجي لهنايا. Donc la première des choses دير une introduction وين définit ولا d'écrire ولا présenter هذاك le processus, après تقول les buts général تاع هاد le TP, après باش تبدا تريبوندي على les questions un par un dans cette partie. Après كي تمشي في les réponses ديالك تذكرهم كامل تجيك une autre partie اللي هي la conclusion. La conclusion واش نقدر ندير فيها bon ce soit شوفوا ce soit كاين plusieurs idées تقسم دير نص تاع les idées في l'introduction ونص الاخر تاع الافكار ديرهم في la conclusion d'accord. ولا باغ اكزومبل يكون عندك مركبات تعرفهم يتو في l'introduction وتزيد شويه منهم تعرفوا في la conclusion تختم به. sinon pour conclure هذاك لو سوجي ديالك sinon اذا ما كانوش عندك يعني بزاف افكار وكنت كما ذكرتهم في l'introduction باغ اكزومبل كيما هنا لو بوندول سامبل ما عنديش بزاف افكار دونك واش تعاود دير اون genre de reformulation. شنو هي الريفورمولاسيون؟ reformuler c'est-à-dire نعاود إعادة الصياغة، معناها نعيد صياغة الأفكار اللي ذكرتهم في الانترودكسيون، نفس الأفكار نفس الوصف نفس لي بوت الأهداف هادوك تاع هاد لو تي بي نعاود نذكرهم في لا كونكلوزيون. وشنو اون ريفورمولاسيون c'est-à-dire نعاود نذكرهم بطريقة أخرى بتركيب آخر، نكون جمل بكلمات أخرى لكن نفس المعنى فوالا. وهنا واش الهدف تاعها سي جوست جافيم ولا جانسيست على هذاك لو بوين ولا هذاك لو بوت نركز عليه فوالا. دونك نبداو في البوندول سامبل. واش نقدر نقول كنا واش نقدروا نقولوا مي مانتونون في لا كونكلوزيون واش نقدر نقول ايسي نقول بلي باغ اكزومبل نقول هذا لو بوندول au c'est dit qu'il a été écarté de la verticale, on a écarté la verticale puis laissé à la seule action de l'apesanteur. نخليها غير l'effet تاع البيزونتور تاع الثقل فوالا. دونك هذه لاكسيون الوحيده اللي كاينه سي كو faciliter de calculer le P, le T, ainsi de suite à travers les équations de mouvement. Les équations de mouvement تذكروا مليح بلي ما ذكرتهاش في الانترودكسيون مي سي فكرتها بلي بهم نقدر نخرج بزاف صوالح. فواسي شفتوا كيفاش جي ريفورمولي واش ذكرت في الانترودكسيون عاودتو ici dans la conclusion. La première question mentionnée في TP قالت لك présenter les forces qui agissent sur l'ensemble. Les forces اللي كاينين P le poids وعندي le T القوة تاع الخيط sur la masse و تاع الأرض يعني la gravité sur la masse c'est tout. بون هنايا عندي هدايا سي لو او هدايا سي لو او تيتا بوغ هذا لو او ار علاش باسكو لو ار يكمل مع الخط ديالو كيكون هكذا دونك هذا هو لو او ار والاو تيتا يكون في الاتجاه بوزيتيف ديالو فوالا. دونك هذا لو او ار هذا لو او تيتا هادو لي دو هنايا بلس وهنايا بلس هنا وهنا دونك هنايا لو موان وهذا الجهه اللي منها سي لو موان داكوغ. عندي باش تفهموها دوكا كشغل هكذا معلم فوالا. دوكا واش عندي لو هذا لو بي دونك نديرو الاسقاط على الاو ار وعلى الاو تيتا والاسقاط اللي راح يكون بالنسبه للاو تيتا راح يكون نيجاتيف خرج ديال الجهه نيجاتيف والاسقاط اللي راح يكون على الاو ار معناها هذا راح يكون لي بوزيتيف سي بور سا هنايا نيجاتيف وهنا بوزيتيف بالتيتا نيجاتيف وراهي فوالا بالتيتا نيجاتيف وبالار بوزيتيف. لا دوزيام دي شوز هنايا هذه تيتا هاي هنا لوغسك هذا وهذا لو بي يكون توجور شغولي دونك هذا وهذا متوازيين يقطعهم قاطع دونك الزاويه اللي راهي هنا هي نفسها زاويه تيتا دونك هذه تيتا دونك سينوس تاع تيتا واش تعطيني المقابل على الوتر والمقابل هذا ونفس هذا اللي هو المركبه بارابور لو او تيتا دونك سي بي سينوس تيتا والموا بيسك راهو في الجهه الثانيه. هنايا واش يدير لي هذه تساوي الكوس تاع تيتا هو شنو هو المجاور هذا على الوتر قبل لو كوس فوالا.
Pour les calculs des tableaux comme celle-ci ou l'autre, les calculs sont des vrais calculs, de temps pour vous, l'expérience, d'accord? Voilà, c'est un simple modèle de calcul et de réponse aussi. J'espère que faites comme, voilà, alors واجد, juste نقولوا وفهموا avant tout. Voilà donc la conclusion اللي درتها في مقدمة الفيديو راح نعاود نكتبها لكم par écrit, c'est juste باش تشدوها. ماذا بكم ديروا vos propres idées, d'accord? ديروها بتعبيركم الخاص, c'est juste un exemple. Voilà, donc هذا هو la vidéo اللي درتها تاع le TP2 pendu simple et demandé توهمني. Et bon courage la prochaine fois inchallah. بالإضافة لشان يوتيوب ديالي عندي une page Facebook Ayatech le même nom فيها نبوستي دي كيسيون تاعكم اي تو ميم راح نبوستي فيها ان بي دي اف فيه كامل لي تي بي pendant toute l'année puisque tout dépend البروف تاعكم واش من تي بي راح يخير راح نديرو لكم كامل كتابيا. En plus vous pouvez là-bas تقدروا تبوزيو دي كيسيون تاعكم في البريفي. Merci.